قد ما اخي الشبكه اغار كم توقف وقف وسكا دا كومري لي شبي جبتها جبيا سبي جاك انا سبي ماجي كو اخر لدي سيد سيب كابو شيد ویڈیو دے مطلب آدم خان میں رو گئے آدم خان میں رو گئے اچھا بھائی دور قرار اس پیدا خدائی سی آدم خان میں اخلو پیدا سید سی کا خبر اخبار کم جای خوان در بھی کم جای خوان در بھی کم جای خوان در بھی اخلو پیدا سید سی کا کنا ولن دی نا خبرن کم جای خوان در بھی اب تو تھوڑا جخلے اب رکھیا کنا کٹا دے مرغو دے اب سنے خوری چکے گا چکے گا جگ جگ ना कुंगरे पे मर का वी करो वी करो वी करो